شما کجا روگے پیدل مارچ کتا؟ چی کتا شما؟ ایوکا نشتگے؟ گیم لیب۔ دنیا یار ادا چی کنگے، ما پکنک کنگے۔ ہاں، صحیح۔ ہاں، انجوائے کن۔ ہاں، حال کن کجا ئے؟ حال ہمیش انت کہ انچو کہ ڈاکٹر ءَ گوشتگ ات، وہدے کہ من باب بلوچستان ءَ انٹر بیتاں، گڑا انچو لگیت کہ من مات ءِ کٹایاں۔ ایشی گوات، ایشی ڈوک و سنگ، اے درست مہر دیاں۔ و ادا کہ تو کائے، تو گواتا دگہ وڑے محسوس کنے، تو سنگا دگہ وڑے محسوس کنے۔ ادا تئی سکی و سوری، بس ہمیچو گوشاں کہ بلوچستان ءِ وڑے سرزمین، انچو کہ عارف ءَ گوشتگ کہ پیرس و سوئٹزرلینڈ بوت نہ کناں، گیشتر گپ جت نہ کناں۔ ہاں سر، حالا کا بارے شما کجا اتکے مروچی؟ یار، مرچی مارا شما پکنک ءَ آورتا۔ وشیں جاگہے، سکا زبردست جاگہے، مرچی ما ہم انجوائے کنگا۔ لاتے ناچے، لاتے کاریں، لاتے گوشت شودگیں، لاتے دگہ کارے کنگے۔ ہر کس وتی کارا کنگے۔ و سر، پد دگہ یک جستے کہ دنیا ءِ توکا وشتری وشتری جاگہ استاں، انچو کہ سوئٹزرلینڈ ءَ گوشاں کہ جنت ءِ وڑی شہرے کہ جنت ءِ وڑی ملکے، تو کہ وتی ماتی سرزمین ءَ اتکگے، گڑا تو چی محسوس کنے؟ بچا سوئٹزرلینڈ بہ بی یا کہ دگہ دنیا ءِ جاگہ دمگ بہ بنت، یک چیزے وا من گوشاں کہ کلیئر ایں کہ وتی سرزمین ہر وڑ وتیگ ایں۔ ادے گوات وتیگ ایں، ادے زمین ریک، ادے آپ، ادے ہرچ لحاظ ءَ مطلب تو انچو سما کنے کہ پورا تو آ دگہ گپے کہ بندیگ ایں، بلے پدا ہوں تو انچو فیل کنے کہ اے آپ، اے گوات، اے ریک آزاد ایں۔ اے درست منیگا۔ درست۔